تربت ءِ توکا، مطلب بلوچستان ءِ توکا بہترین مطلب کار بھی کنگ ءَ، ماشاءاللہ زبردست کار کنگ ءَ۔ نوں ہمیشی حساب ءَ چہ ما یک ڈیزائن جوڑ کتا، یہ نام کتا گدروشیا پوائنٹ۔ کہ گدروشیا ءِ جند ماشاءاللہ خوبصورت ایں اور اچو مرچی آئی دوچ ءِ نام ہم خوبصورت ایں۔ وقتاً پہ وقتاً مختلف قسم ءِ دوچ اور مختلف ڈیزائن اتکا، بلے مرچی ما اے دوچ ءَ گندگا اوں۔ اے باز خوبصورت ایں۔ نوکیں جو گدروشیا پوائنٹ انوں 50% ڈسکاؤنٹ اتے۔ آ شما گدروشیا پوائنٹ انوں گت کہ انشاءاللہ 50% ڈسکاؤنٹ ما کنن۔ بلوچی ثقافتی کڑھائی دوچ کے ماہر نبیل ٹھپا چھاپ تربت کی جانب سے بلوچستان کے مشہور میڈیا ادارے گدروشیا پوائنٹ کی بہترین صحافتی خدمات کے اعتراف میں خصوصی طور پر گدروشیا پوائنٹ دوچ ڈیزائن کر دیا گیا۔ نبیل ٹھپا چھاپ دکان میں گدروشیا پوائنٹ دوچ ٹھپا کی شاندار افتتاحی تقریب منعقد ہوئی، جبکہ خواتین حلقوں میں اس منفرد اور خوبصورت دوچ کو بے حد پسند کیا جا رہا ہے۔ گدروشیا پوائنٹ دوچ کا افتتاح انجمن تاجران تربت کے چیئرمین نثار آدم جوسکی اور انجمن تاجران مکران کے صدر اسحاق روشن دشتی نے کپڑے پر ٹھپا لگا کر کیا۔ انجمن تاجران تربت کے چیئرمین نثار آدم جوسکی نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ مرچی ما نبیل جان ہستیں ٹپا جاہ اتکگاں۔ نبیل احمد ءَ ادا یک ٹپا یا نام کتا گدروشیا پوائنٹ۔ اچو کہ گدروشیا ءِ جند ماشاءاللہ خوبصورت ایں اور اچو مرچی آئی دوچ ءِ نام ہم خوبصورت ایں۔ چدو ساری ءَ ادا وڑ وڑیں دوچ بوتا، اچو مہذب ہستیں نہ بوتگاں، سبکیں نام بوتگاں۔ مرچی ہستیں ہما ادارہ کہ شر کار کتا، آ شر کار کنگا ایں، آئی ءِ یک بہترین ہستیں یک نامے ہستیں، آئی ءَ ادا کہ دوچ ءِ نام ءَ را گدروشیا پوائنٹ کتا۔ اور اے بلوچی دوچ کہ ہستیں، اے تہنا ایوکا نہ مئے بلوچستان ءِ بلوچانی، بلکیں اے پوریں دنیا ءَ ہستیں مشہور ایں، تو ہر کسے کہ آ اے دوچ ءَ گورا کاں، آ خوبصورت لگی۔ اور ما درسیں مردمانی گوما ہم، ادے کاروباری مردمانی گوما دستبندی کناں یا ریکویسٹ کناں کہ ما گوشاں ہمے وڑیں گرانیں نام، جیسا کہ گدروشیا ایں اور ہما ادارہ کہ کار کنگا ہاں، ہماہی نامانی سرا اے وڑیں شریں ہستیں نام ایر بکناں تاکہ آہانی ہما کاروبار دیما بروتیں۔ اس موقع پر دکان کے مالک اور دوچ ٹھپا کے ماہر محمد نعیم بلوچ نے مہمانوں کا اپنے کاروبار اور بلوچی ثقافتی کڑھائی کے حوالے سے بریفنگ دی۔ خلیج سمیت یورپ کے بلوچ آبادی بھی ان کے ڈیزائن کو پسند کر کے آرڈرز کرتے ہیں۔ تقریب میں گدروشیا پوائنٹ چینل کے ڈائریکٹر ماجد صمد اور سی ای او سرفراز شاہ بھی موجود تھے۔ انجمن تاجران مکران کے صدر اسحاق روشن دشتی نے اس موقع پر کہا کہ بچا ماجد جان اور سرفراز، اے باز جوانیں چیزے۔ چہ ما اے شہر ءِ توکا اے ٹپا ادا باز ٹیمے کہ ہما زالبولی گدانی دوچانی واسطہ یک آسانیں سسٹمے کہ بنتا یا ٹپا گوشاں۔ ایشی نشان ہستے یا نشان ءِ سرا مردم دوچی آئی واسطہ دوچ آسان بی۔ وقتاً پہ وقتاً مختلف قسم ءِ دوچ اور مختلف ڈیزائن اتکا، بلے مرچی ما اے دوچا گندگا اوں۔ اے باز خوبصورت ایں اور باز زبردست ایں، ایشی نام بھی باز خوبصورت ایں، گدروشیا پوائنٹ۔ مطلب مناسبیں نامے، سبکیں نامے نہ ایں۔ اور اے خوبصورتی ءَ چہ ما ہمے سمجھیں کہ اے دوچا چہ بازیں کہ مردمے کہ استعمال کن جاگہ روتے، آئی ءِ واسطہ بھی یک شریں ایڈورٹائز بھی کہ آ اود روتے مردمے گنداں اے دوچ تو کو آرتا اور اے ٹپا سک خوبصورت ایں۔ صاف ظاہر اے ٹپا کہ خوبصورت بھی، اے دوچ بھی خوبصورت بھی، کہ نام بھی جوان بنائینتا گدروشیا اے نام سرا۔ اور باقی دکانداراں بھی ما ہمے ریکویسٹ کناں کہ دوچ کے کاراں ہر ٹائم ءَ چینجز آئی توکا بیاراں۔ نبیل ءَ بھی گوشی تنا ایشی ءَ چہ مہ اوشتی، باید کہ ایشی ءَ چہ مزید چینجز بیاراں کہ مردم ءَ کہ ہر وقت چینجز کہتے آئی کار ءِ توکا شرتری کہتے۔ کاروباری شخصیات نے مزید کہا کہ گدروشیا پوائنٹ بلوچستان کا ایک معروف اور پسندیدہ نیوز چینل ہے اور اب گدروشیا پوائنٹ دوچ بھی بلوچستان کا مقبول اور پسندیدہ ڈیزائن بنے گا۔ انہوں نے کہا کہ یہ خوبصورت بلوچ کڑھائی اگر خواتین کے کپڑوں پر لگائی جائے تو ان کی خوبصورتی میں مزید اضافہ ہوگا۔ نبیل ٹھپا چھاپ کے مالک محمد نعیم بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ وہ کچھ مہینوں سے سوچ رہے تھے کہ گدروشیا پوائنٹ کے نام پر ٹھپا بناؤں۔ جی، اولی سرا من وتی ناما گوشاں، منی نام نعیم ایں، محمد نعیم منی نام ایں اور دکان ءِ نام نبیل ٹپا چھاپ۔ صحیح ایں، دکان ءِ نام نبیل ٹپا چھاپ اور جندے منی نام نعیم ایں۔ اور باقی جو تو اے گوشگا ٹپانی بابت نا، اور اے ڈیزائنانی بابت ما کوشش تو کنیں ہر وقت، ہر ٹیم کہ من نوکیں نوکیں ڈیزائن ما وت ڈیزائن جندا ما وت جوڑ کنیں۔ اور باقی انشاءاللہ تعالی انگا مئے کوشش، ساری بھی مئے کوشش بوتا، انگا بھی مئے کوشش ہمیشی جو بلوچی دوچے نا، یک حدے تک کہ ما مطلب وتی حساب چے یک ہر یکے وتی یک فیلڈے، ما وتی فیلڈے توکا الحمدللہ یک حدے تک کہ اتکگاں بلوچی دوچے حساب چے۔ اور ما اے مئے گود ادا چی مطلب ٹپا جنگ بوگا، سجے کلیج سمجھو روگا۔ مسقط، دبئی، بحرین، قطر اور باقی ماشاءاللہ مرچاں چو یورپ توکا بھی روگا، مئے جندے تربت ٹپا۔ ما ہمدا ٹپا جنگا یورپ تک روگا۔ اور باقی جشن ڈیزائن ما وت ڈیزائن کناں اور نام بھی ما وت دیاں۔ اور ما چاراں مطلب کجا حساب چی، کجا طریقہ چی، اور نام انشاءاللہ تعالی ہر وقت ہمے پیج توکا بھی شما چارے۔ غیر مناسبیں نام نہیں۔ درست چہ مطلب مئے بلوچی ثقافت حساب چہ، مئے بلوچی ما گپے گا اس حساب، آ چیز مئے بلوچی حساب چہ نام استتے۔ اور ما کہ نوکیں ڈیزائن شی ما آورتا، ماشاءاللہ، اے گدروشیا پوائنٹ نام سرا کتا۔ چہ گدروشیا پوائنٹ تو زانے کہ مئے ہما تربت توکا، مطلب بلوچستان توکا بہترین مطلب کار بھی کنگا، ماشاءاللہ زبردست کار کنگا۔ نو ہمیشی حساب چہ ما یک ڈیزائن جوڑ کتا، یہ نام کتا گدروشیا پوائنٹ۔ اور مردم بھی مارا باز گوشتا کہ گدروشیا پوائنٹ شما چیا مطلب دیما نیارگا، یہ ٹپا شما چیا نہ بنائینگا۔ گڑا ما ہما گپے کہ باز سوچ سمجھے سرا یہ ڈیزائن ماشاءاللہ ایر کتا، آورتا شد نامی گدروشیا پوائنٹ۔ امید ہے آ ڈیزائن شما چو پسند کتگاں اور انشاءاللہ ایشا بھی ڈیزائن شما پسند کنے۔ اور درمیان انت ما دروار بھی بوتا، پریانی بھی گل بوتا، جلوہ گل بھی بوتا، اور انشاءاللہ یہ گدروشیا پوائنٹ بھی شما پسند کنے، مارا امید ہستی انشاءاللہ۔ نوکیں جو گدروشیا پوائنٹ انہوں کہ 50% ڈسکاؤنٹ تے۔ آ شما گدروشیا پوائنٹ انہوں کہ انشاءاللہ 50% ڈسکاؤنٹ ما کننے۔ انہوں نے بلوچستان بھر کی بلوچ ٹیچرز، طالبات، ڈاکٹرز اور دیگر خواتین سے اپیل کی ہے کہ وہ مین بازار گھڑی چوک کے قریب واقع نبیل ٹھپا چھاپ دکان پر اپنے کپڑے لائیں یا بھیجیں، گدروشیا پوائنٹ ٹھپا لگوائیں اور یہ خوبصورت دوچ پہن کر شادیوں اور دیگر تقریبات میں مزید دلکش اور خوبصورت نظر آئیں۔